وتايو، وتايو فقير وڏو درويش هو، الله وارو، ڪندو نصيحت هو پر ٽوٽڪن ۾، ڪندو نصيحت هو ٽوٽڪن. ڳوٺ مان چوري ٿي وئي، ماڻهو پيا پير کڻن، فقير اچي قبرستان جي در تي ويهي رهيو. چيو هل پير کڻائي، چي اڳو پوء هتي ايندو. ڪيڏي ڪيڏي وڏي ڳالهه ڪئي ڏس، ننڍڙن لفظن ۾ ڪيڏي، چي اڳو پوء هتي ايندو. پوء هڪڙو همراهه لاباري تي وٺي ويس گڏ، چي فقير هل منهنجي وانگار، چي هل. ٻئي ڄڻا ويا لاباري تي ته جنهن جي ڪڻڪ هئي ان چيو بسم الله ته وتايي ڏاٽو اڇليو. همراهه چيو فقير ڪيڏانهن؟ چئي ٿو بسم الله پڙهي کٽندي هونئن ئي ڪونه. ان جو مطلب اهو ڪونهي ته ڪو بسم الله بسم الله جو وتايو منڪر هو، نه نه، هن کي يقين هو ته مٺي محمد چيو آ جنهن جاء تي بسم الله پڙهي ويندي نه ان ۾ ايڏي برڪت آ جو اها شيء کٽندي ڪڏهن نه. بسم الله ۾ برڪت آ. پنهنجي زبان کي هيرايو بسم الله تي، الحمدلله تي، جزاڪ الله تي، ڪلمي تي، اسان جي زبان ڪلمي تي هريل هوندي نه موت جو چنبو لڳندو زبان پڙهندي لا اله الا الله محمد رسول الله حضور فرمايو من قال آخر ڪلامه لا اله الا الله جيڪو دنيا مان مرندي ڪلمو پڙهي وڃي مان محمد اعلان ٿو ڪيان ته رب ان جي قبر کي جنت جو باغ بڻائي. اهي تبليغ وارا اها محنت ته ڪن پيا ڪلمي واري. ته هنن جو مينهون چوري ٿيون جا جو هتي آيا. اي ڪلمي جي دعوت کڻي آيا آهن ڪلمي جي ته سڃاڻو پنهنجي رب کي. هاڻي مان نواب شاهه واعظ ڪرڻ پيو وڃان هڪڙي رينجرس واري گاڏي روڪي مون کي چي مولانا اب اس ملڪ کا ڪيا هوگا مون چيو اب يه هوگا تبليغ ۾ ساري جائين گي. انشاء الله ته ڪيو ڀلا. مون ڏي بڪ آ ڇا مان نالا ته ڪونه ٿو لکان ارادو ته ڪيو. دين سکڻ جي نيت ڪندؤ نه قيامت جي عالمن جي قطارن سان کڻيو. هن کي چئو ڀا جماعت نقد تيار آ 10 ڏينهن هل مان ته هلان بوساريون. ٿريشر اچڻي آ ٽيڪٽر ڪڻڪ پوکڻي آ. اسرائيل اچي نه چئجان ته ٿريشر اچي ڪڍئي ته ناسن مان ڌاڻي. مان چوان ٿو هيڏانهن تبليغ وارو بک کڻي بيهي، هيڏانهن اسرائيل به گڏ هلي. اسرائيل چئي مون سان ٿو هلين يا تبليغين سان؟ جي هن چانڊين جي ڳوٺ مان ستن مهينن جي جماعت نه نڪري ته مون کي چئجان. منهنجو تبليغ ۾ ساري جائين گي. چلي خوب لگائين گي. بسترا ڪانڌون پي هوگا. پاڪستان کا مطلب ڪيا 4 مهيني وقت لگا. 4 مهينا رب جي رستي ۾ لڳي ويا اکيون روئڻ تي هري ويون ٻلائي پا. زبان کي هيرايو وڃو ماحول ۾ اسان جي زبان هريل آ گارين تي. نلڪو هلائين نلڪي پاڻي نه ڏنو نلڪي کي گار ۽ نلڪي کي گار ڏيندا ماء تي نلڪي کي ماء آهي ڇا؟ موٽر سائيڪل چالو ڪئي چالو نه ٿي ان کي گار پاچو هيٺ لڳو پيو ته وچ ڳوٺ ۾ زڙا پچي ڪي پاچي کي گار توکي چيو ڪنهن ته پاچو هيٺ ڪري وت رونتيء کي ٻوهاري ڏيندو. ڄاڻي واڻي پاچو هيٺ ڪرڻ ڪبيرو گناهه آ. پڇو عالمن کان. ملائڪ شيخون تپائي ڏنڀيندا. ايڏو گناهه آ. چار ڪم ڪيو سلام جي ادا جنت ۾ ويندؤ. گهڻا؟ سڀئي ڳالهايو. گهڻا؟ گهڻا؟ ڪيڏي ته خلق آئي آ. سيء ۾. چار ڪم ڪيو سلام جي ادا جنت ۾ ويندو. يا رسول الله ڪهڙا چار؟ سلام کي عام ڪيو. ڇا کي؟ سلام. السلام عليڪم ڪيڏو ڀلو جملو آ، ڪيڏو دعائيه جملو. الله جا ملائڪ آيا ابراهيم عليه السلام قرآن ۾ لکيل آ ولقد جاءت رسلنا ابراهيم بالبشرى قالوا سلاما ملائڪ آيا ته به چون پيا السلام عليڪم ڇا پيا چون؟ سلام جنتي تحفو آ. الا قيلا سلاما سلاما الله تو. جي جنت ۾ سلامن جا سٽڪا هوندا. سلام کي انگريزيء مان هٿ ڪڍ ڪامريڊ. هن کي انگريزي. وڏي مدام خيرات کي عام ڪيو. ٻيو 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 ڪم ٻيو ڪم سلام کي عام ڪيو ٻيو ڪم خيرات کي عام ڪيو. مان رب جي نالي خير ڪيو. ڏيندا رهو ڏيندا رهو مال به ڏيو جان به ڏيو. انما اموالڪم الله ڇا ٿو چئي؟ رب ٿو چئي مال به آزمائش آ آزمائش آ پر رب پهريون مال ٿو چئي مال مال پٽ ڪيڏو به پيارو هجي نه چمي ڏبس هنج ۾ ويهاربس ڪلهي تي کڻبس کيسي ۾ ڪونه رکبس پر مال اهڙو پيارو آ جو کيسو وري بٽڻ وري ان جي ڪري ته رب چيو پهريون مال مال قربان ڪر الله جي نالي ڀٽائي ٿو چئي جن ڏنو تن ڄاتو ٻيا ميڙيندڙ سڀئي مٺا ڏيندڙ مون اهي ڏٺا جن جون جايون ٿيون جنت ۾. ۽ هزارا ڇورا چون ٿا پهريون نوڪري پوء ڇوڪري. ۽ شريعت چئي ٿي پهريون ڇوڪري پوء نوڪري. مان به هڪڙي ڇوڪري کي چوان، مون کي به چئي سائين بابو مون کي پرڻائي نه ٿو، منٿون ٿو ڪيانس. مون چيو ڇا ٿو چئي؟ چئي چئي ٿو ته وڏو ٿي. چوان ٿو وڏو ٿي ويو آهيان ته چوي ٿو نه وڏو تڏهن ٿيندين جڏهن سڱ ڦٽندئي. ته مٿو ٽوپي لاهي مون کي ڏيکار سائين ڏسو مون کي سڱ ڪڏهن ڦٽندا. منهنجو سڱ ڦٽو آ پر پڻهين ڏٺو ڪونهي. جي گل محمد جو جلسو مون کي وڻيو آ. مسيت کان ئي ٻاهر سگريٽ ويٺو پي واعظ به ويٺو ٻڌ. ها ته هتي ڪير جهليندو. ڀلي 13 دڙ پيل هجن ويٺو. جلسا هجن هيئن ميدان تي. ملا چوندا هلو مسيت ۾ هلو. سڃاڻ الله وارا. تون جنهن کي ٿو ڊگهو جبو ڏسين، ديڳ جيڏو پٽڪو، نانگ جيڏي تسبيح. سائين پهتل آ، پهتل ڪونهي، کيسو نه ڪٽئي. متان ڪيسنگ ڏسي ڀلجي پئين. ها. ڳيرو ويٺو وڻ تي ڳيرو، بازن اچي ڪيو حملو. ڳيري چيو مريض ڪيڏانهن وڃان؟ هيٺ جو ڏٺئين وڏو جبو، هزار منن واري تسبيح ٺڪ ٺڪ لڳي پئي آ، جهڙو جبريل جو ڀاء. چي ڪران هن جي جهوليء ۾ ڪريو جو ته هن رکي تسبيح ڪڍيائين چاقو. چاقو ڪڍي پرن تي لت ڏئي ڪهيس پيو ته هن منظر کي ڀٽائيء نقل ڪيو. ڳيريو پيو چئي، ڏسي ڀليس ويس نه ته وڻ به گهڻا ويچارا. ڏسي ڀليس ويس. ڏسي ڀليس ويس نه ته وڻ به گهڻا اجڙا. اچي پيس تنهنجي دامن ۾، ڏسي لال لبيس. مون ته ڀانيو هون درويش، پر تون ته بازن آهين.